الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. كرم الله آل محمد زطور عظمت واسطے صفے ازا عبادت شمار فرما مومنین نترایا سر ڈیوٹی ممیز من اپنے دربار چ منظور تے مقبول فرما مالک اللہ جتنا ماتمی عزدار بیمارن صدقہ جناب سجاد تے دکھان تکلیفن دا سونی صحت عطا فرما مالک اللہ جتنا عزدار بے اولادن سین دی خالی جھولی دا واسطے حیاتی علی ماتمی بچھڑے عطا فرما کریم اللہ علی محمد واسطے جتنا عزدار حسین دی مجلس ذکر دی زینت بنے بیٹھن مالک او تک موت نہ دیویں جے تک او نگری نہ دیکھو جتھا میرا کسداری آتے بہن دے دی رہی ہر عزدار کو ہر ماتمی کو کربلا اور شام دا زوار بنا مالک اللہ او چاچے اقبال دے درجات بلند فرما کریم اللہ میرے بابا سید اصغر علی شاہ دے درجات بلند فرما سرے آدی مہدی بار میں لال ظہور فرما سرکار دے متھے لگن دے لائق بنا اللہم صلی علی محمد و علی محمد صلوات سارے پڑھو باقا دے راتے اللہم ابتدائے مجلس سے بواز بلند صلوات پڑھو باقا دے راتے اللہم صلی علی محمد و علی محمد مل کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہِ حیدری یا علی مولا مشکل خوشحالی ہے نہیں حلال موالی ہاں تجھے حیدری یا علی مولا مشکل خوشحالی صلواتی میں پڑھو جویں گھرانہ لے کے صلوات ہے اللہم تمہاری توجہ ہے میرے پاس بابا جی اجازت ہوئے بالکل ہی مختصر جہاں ٹائم نویج بابا جی ڈیوٹی مکمل کر گنا میں اپنی مجلس دی ابتدا چار لینا تو شروع کرنا چاہنا جڑا بندہ حاضر بیٹھا ہوں دے واسطے پڑھدا پیا میرو لکھا ہے بابا جی مکہ بے شک خدا دا گھر ہے پر اتھا بندے عجیب رہندن زندگی ہوا ہے زندگی ہوا ہے ذکر وچ بولنا عبادت ہے ابتدا ہے مجلس سے اونے نال بندے سچن دے بیٹھن بابا جی سوچو نہیں ذکر کو سنو مکہ بے شک خدا دا گھر ہے پر اتھا بندے عجیب رہندن میں جاندا ہاں مدینے اندر خدا دے پیارے حبیب رہندن جے رب کو ملائی ہمیں رساواں تو سدھا ون کربلا دے پاسے فاطمہ تے علی دے بچڑے خدا دے بالکل قریب رہندن اٹھیو زندگی ہوا ہے وسدے رہو بانی دی حیثیت کوئی لمبی حاضری نہیں رہنی میں تو بعد مولا امام حسین دے عظیم ہی ذاکر ممبر تے بابا جی سارا گھر ہے سارا وطن ہے حاضری ہو گئی ہے اجازت چچا جی ابتدا ہے مجلس ربیع الاول اللہ پاک مہینہ ہے میرا دل چاہتے میں ہی میں بارہ چھوڑا جلدی جلدی ناتا پڑھ گنا چاہتا اے اجازت چچا جی پڑھ گنو سلوات سارے پڑھو پاکان دی داتے کوئی گال نہیں ڈریکٹری بابا جی نات شروع کرنے ہیں جتنا حلالی موالی تشریف کہنا ہے وے ناتی میں پڑھ سا جی میں کاری قرآن پڑھ دے اپنے بزرگوں کو دعا کرنی ہے ذاکری فخر نہیں بابا جی دعا ہے بابا سید اصغر علی شاہ دی اے اجازت بابا جی سونے رنگ پڑھ گی نا حلالی موالی حد جو حیدری مبارک آمنا بابا جی تجھے جھالے
اي نعم يا بطن اي غاري بابا جي ملك اي دري سونا جا رنگ جي بابا جي شعر مکمل کرنا چاہنا رکھا اي میرے پاس تیدے تک دیر تیرا بدا کرم دی گئے تیدے چمائے بطن علی تیرا بدا کرم دی گئے تیدے گھر دا بلند حق دا علم دی گئے تیدے گھر دا بلند حق دا علم دی گئے نزی آسن شبی آسن صدیق آسن زکی آسن علی جہدہ وسی بن سے خدا دا او ولی آگا زندگی ہوا ہے بڑا پیارا تے سونا جی شیر بابا جی پون جلدی کرنا جلدی تے ذاکری دا جوڑ نہیں میرے بعد میرے بھرا نستال ہے مالک انہوں نے زندگی کرے ایک شیر بابا جی یہ لوگ ٹر دے کول ہیں دیکھ کے ادن سارے کلو کو جیسے بندے ہیں جیڑے اشارے تے کام کر بیندن بابا جی جیڑے انہیں گل کی تھی ہے نا اللہ دے نبی دی انگلی حلی تے سمان حلڑا کیا یہ بندے دیکھ کے ادن سے کوئی قیامت پہ آن دیئے جدہ بار بار آکھیں قیامت پہ آن دیئے سرکار دیکھ کے کیا دن اپنگے بچے سے سلوات سارے پڑھو پاکاں دے بس اتنا ہی پڑھنا ہے بابا جی اتنا پڑھ گی دے بس ایک شعر بزرگاں دی یاد اپنے عزت طلب پھر ہم کو ممبر پاک رہے ہاں سلواتی میں پڑھو جی میں گھرانہ لے کے سلوات ہے اللہم سارے آیا تھا ہر رادار مقابلے خاطر بیٹھے ہزار کا ساتھ دیوانے
ਦੀ ਰਾਤ ਦਾ ਰੁਕਣਾ ਨਾ ਮੁਮਕਨ ਹੈ ਤੇ ਦਰਦਾਰ ਨੂੰ ਸਜਾਦ ਗੁਗਾ ਗਏ ਪਹਿਲਾ ਦਰਦ ਬਤੂਲ ਦੀ ਚਾਦਰ ਦਾ ਜਿਹੜੀ ਸਰ ਤੋਂ رات دا رکھنا نا ممکن ہے تیتر درد سجاد گھا گئے پہلا درد بطول دی جا درد آجڑی سار تو شمیر بڑا بندہ ماتن بھی خطر ہے چاچا جی زیور لہ گئے خاص رہ گئے سوکھے لتھن اتھائی ایکو وین پڑھ کے عزت اللہ بھراک ممبر پہ رہنا بابا جی شام نا زندہ نے جڑا بندہ روان دی نیت آئے چاچا چوتھا امام ہے بزرگ ذاکر پڑھ دے راندیا نا زانو آتے متھا لا کے سکھا ہو جائے میرے علاقے دے سرداروں کمینے نہ کمینہ سپاہی آئے آ کے کڑی ہلیس میرے امام دی ہتھ لیے ٹھڈا سا بھر کے آدھے کمینہ میرا نا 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 وی قیدی کر کے جگاویں آ دکھے ہوئے زخم دکھے نہیں صدقے صدقے جڑا کس نہ دکھے ہوئے بابا جی زخم دکھے نہیں سید آدھے کیوں اٹھایا ہی ایک کمینہ آدھے حاکم یاد کیتا ہے باکر دا بابا ٹھڈا سا بھر کے آدھے تو جول میں ہونے آوے نا بابا جی باکر دا بابا دی مجبوری آئی سپاہی واپس والا میرا غریب امام جھکدا جھکدا باکر تے جھک گیا ٹھڈا سا بھر کے آدھا بیٹھا ہے اکھ بھال پیشی تے جلنا ہے بابا جی پیشی دا نام ہے باکر دی اکھ کھلی ہے رو رو کے آدھا بیٹھا ہے بابا پیشی تا نہیں دیا ہو دیا نا حال تا رات ہے سیدہ دے نہیں دیا انہا دیا ہو دیا نا جنہ دا کوئی وارث ہوئے میرے نے ایک میرے چھڑا مڑا لائی کوئی نہیں صدقے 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 ماتمی ادارا بابا جی سیدہ دے کنیاں کنیاں نامی بزرگ پڑھ دیان کنیاں بہو کنیاں نس چاچا مرید حسین تقدیر دی کڑی تے کڑی لگی شام دی ملکہ بی بی دیا کھلی کنیاں پہاڑے نبوت دیاں ایویں این جیویں جھیکا لے پاسے بانیاں نئے عقل مار کے آدھی مہاری کن پیاوے نئے آواز پیانی اممہ دربار پیاوے نا رو رو کے آدھی بیٹھی مہاری بچڑا عقل لانا ونجانے سا اممہ تو اتبار اٹھی گئے نا سیدہ دے میں جاننا ہے کمینہ میرا قاتل نہیں بی بی دی آواز پیانی آواز جت تک تو نا سے ماں دروازے تے کھڑی راسیاں بابا جی ڈوئے پیو تے پتر ٹر پے این کمینے دے دربار چاہ کھڑا باکر دا بابا اے کتا سپاہی آلے پاس دے کیا دے جلدی کر کرسی چاہ سجاد کو کرسی دے روتے باوے نہ روتے دی اپنی مرضی ہے بابا جی سپاہی اون جاتے کرسی چاہ کے گھنے جڑی جاتے بھیڑ پوچھ دی آئی سجاد میں تھک پیاں صدقے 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 کرسی آؤ گے رکھیے سا دیا کرسی تے بھائے غریب دی رات تک نالوں ڈھیر تھی گئی ٹھڈا سا بھر کے آدھا کڑائے کچھ شرم کرو ہی نہیں جس جگہ تے میں کو کرسیاں دینے ہو کہیاں اتا کئی گھنٹے پہ بند تھی کہ میں جا پھپیاں کھڑیاں رہیاں غریب آدھے میں کو ہاتھ بند کے ہائی بھیڑا دی تے سجاد میں بہو تھک بھائیاں میں کو گھوڑیاں نال بھجے دے صدقے ماتمی آدھارا اے کمینہ جا تختے آبے چاہی تھا ہی کو وین پڑھنا اے آدھے سجاد اکھی تو رت رومن چھوڑے تیریاں قیدہ رہا کرے نا تیکو امن نال وطن پوچھے نا
بابا جی رات اگے نالوں ڈھیر ود گئی اے کمینے والے پاسے ڈٹھا ہے میرے غریب امام دی رات ودی تے مٹی تے بہ گیا سیدا دے میں کوہنا دے تیری قدری ہائے میرا بخت گوا ماتم کرے مو کھتے تے جڑا بندہ رون گے تیرے شہر نچ ری رات را داوا میں میا تھمشے أعوذ بالله من الشيطان